اچ بسم الله. ٻيو ٻيو شربت ڪاٿي آڙي شربت مان ته مري ويندم سڄو ڏينهن مري وئي آهيان. بسم الله ڪر بسم الله ڪر مان شربت به کڻي ٿو اچان. شربت کڻي آ شربت. اذانون به ٿو اچن روزو کول بسم الله. اچ بسم الله. روزو لڳو هوندئي نه نه روزو ڏاڍو لڳو هوندئي اچ بسم الله ڪر. الله رک ڌڻي الله رک ڌڻي ڇا پهريون روزو رکيو آ او روزا خوشائينديون ٿين هاڻي هي ماڻهو آهن جيڪي پليٽن ۾ کائيندا آهن ۽ پيالين ۾ کائيندا آهن ها اڌيڪو حيا ماء کي ڏئي آيو آهيان ٻه ڪتلون ۽ شربت جي ڍڪ جي جاء تي پاڻيء جو گلاس رکو. ها، اٿي ڪو خيال؟ ها، پوء هن جي لاء هي هي هيڏي هيڏي ڪونڊا، هن کي ته ڪونڊي ۾ ڏي ها. هنن ماڻهن کي ڏبو آهي ڪنهن هاڏر ۾، ڪنهن ڪونر ۾. باقي هاڻي هي ماڻهو ڪو هود ٺهرائي هن جي کاڌي پيتي لاء. باقي هاڻي هنن جي لاء پيالن ۾ وڏا انتظام ٿيا آهن، وڏا اهتمام ٿيا آهن. حياء اٿي ڪو؟ ڪمزور آ، ڪمزور آ. هاڻي مان ويهان. ويهه نه چاچي، نظر نه هڻ، سڄو ڏينهن جو روزو لڳل آ، تون هروڀرو جو وري امان کي پيٽ ۾ سور پوندو. امان کي ڇڏي شربت پي، امان کي ڇڏي ڏي تون. ها امان کي ڇڏي ڏي، شربت پي، شربت پي، ها. اچي. ها شربت گلاس ڇا ڪندو هن کي حوض ۾ وجهي ڏي نه، حوض ٺاهي ڏيس ته پيئي تلاون ۾ تري، شربت پيئي، ها. باقي هاڻي هن کي گلاس ۽ جڳ هڪڙو ڇا ڪندس؟ ها. سڄو ڏينهن ويچاري روزي سان ئي امان اچي. سڄو ڏينهن ويچاري جو حال ئي ڪونهي ڪو نچڪي ٿي پئي. حالت ته ڏس. ٻه صندل ڀڳا اٿئي منهنجا اڃا تائين ويچاريء کي ڪمزوري آ. هي هي کائي نه هي کائي نه. ها اهو ڏيس ڏيس. ها اهو ڪنهن ٿالهه ۾ يا ڪونر ۾ ڏيس به هاڻي ڍونگو ڇا ڪندو هن کي. سڄي ڏينهن جو ويچاريء کي روزو هو. سڄي ڏينهن جو. هيڏو ديڳڙو رات ڀت جو کائي سمهي آسر جو هيڏو ديڳڙو مان ٿي چوان ته مائي آ الائي ڪو واڳون پيدا ٿيو آ اسان جي لاء عذاب ڪري هي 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 کا نه هي ڇو نٿي کائين ڪمزور سڄو ڏينهن بک نه نه هي رک هي چاچي کي ويها چاچي کي چاچي وي وي کا چاچي ڪونه کائيندي چاچي ڪاڻي جيڪو ڏئي آيو نيمڪ حرام اهو چاچي کاڌو بسم الله ڪري باقي هاڻي هي هي رولڙو ڇا هن کي رول آرڊر تي ٺهرائي ڏي جي ڇڙي نه هوندي آ ڪمند جي وڏي اهڙو رول هجي جيڪو ويٺي کائي ويٺي کائي. اما تون ڇڏي رفتاري ڪري کاء منهنجي جيجل کاء مان صدقو ڃان تون کاء. چاچي پيٽ ۾ سور ويندي ڇڏيس پئي ڳالهائي ڳالهاء پئي چاچي سڄو ڏينهن پيٽ ۾ سور. اها ڦٻيا اهي جيڪي ڦاٽي مئا باقي هيء پاڙو اڄ کڻائيندئي مان چوان توکي ته ڏيئي آيم نه اما. اڄ پاڙو کڻائيندئي. نه توکي جو ڏيئي آيم هڪڙو منٽ کجور کجور ڇو گهٽ کاڌئي؟ کاڌم بس هڪ کوڙا. کا تون وري امان کائي ويندي کا. چاچي جو جهيڙو منهنجو هان بود ڪري چئي هتي رک کا چاچي ويهه. هان هتي بود ٿي ويس امڙ بودلي ته تون آهين ني چوان ٿي هاڻي ڪر ته ڊاڪٽر کان جيڪو آهي ني ڪو پنهنجو ويچارو جيڪو وزير آ وزير لنڊ کان اهڙي هن کي ڪا ڊرپ چاڙهايان جو ڊرپ سان ٿي وڃي لوڻ. ها بس اها ئي چاچي دعا گهرندي ٿي وڃي يا مان مران، يا مان نڪران، يا مون کي تون ڪڍ، يا چاچي مون کي مرائي، ان جو خواب اهو اٿئي، ڪڏهن پورو ڪندينس؟ الله خير ڪندو، تون روز بسم الله سمبوسو کاء نه. کولڻ ڏنو اٿئي روزو، هي هاڻي سمبوسا آهن، هي ڏس سڄا ٺريا پيا آهن ٿيا. هي هي کائي ڏس مان ٺاهيا تنهنجي لاء، ڀلا آهن ڏس. ها ها ڀلا آهن. مزو ڪون تنهن. ڪنهن شيء مان خوش ناهن، ڀاڳي هوڏي حالت ڏس، رزق مان وڏا ٿي ڪڍي ته هي به ٿڌو آهي، گرم آهي، هن ۾ مزو ناهي. کارائيس کارائيس هٿ سان کارائيس. هٿ سان کارائيس ها هٿ سان کارائيس. ٿريشر لڳي پئي آهي اڃا ڇا ٿو چئين. ٿريشر لڳي پئي آهي زائفان هو شربت جو چوٿون گلاس منهنجي سامهون ٿي پي وڃي. اٿس ڪنهن جي پرواهه ڳڙ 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 سڄو روزي سان ئي امان روزي سان ئي ويچاري ها ها روزو ان کي روزو هو چاچي پئي ڳالهائي مان پئي کائيندم ڇڏ چاچي ٽيسٽ ڪري آخر ۽ شاباش ها کجور هڪڙو کائي ڇڏ آخر آخر کجور کا مان ٿي چوان ته پوري کجي کارائيس ٿورو کارائيس ها کارائيس به کائي کائي پئي ويٺي گهر جو ڪم نه ڪر چوي ٿي ٿا وڌو هلي ته ڪيائين نه بيستو ٿا وڌو. هن کي کاڌي تي نظر ٿي هڻي نظر ٿي هڻي هن کي گرهه ئي نٿو لڳي ڏٻري ٿي وئي ويچاري. وڏي ڏٻري ٿي وئي وڏي ڏٻري ٿي وئي ڏس حالت ته ڏسيس نه ويچاري مان چئي نٿي ان ڏينهن اوباهه ڄائي سکوء جي رڪشي ۾ ڦاسي پئي آ لهي نه پئي سگهي جڏهن وري ان جي. چاچي پئي ڳالهائي مان پئي کائيندم چپ ڪري ويهه. ها هن کي ڇا جي پرواهه هوڏي حالت ڏس. ڏوگهه ڏوگها اٿس شربت. شل بڀ ڦاٽندي. مان ته چوانء ٿي شل بڀ ڦاٽندي. پٽيس نه مان ڇا نه با پٽياسين نه. حالت ته ڏس حالت ته ڏس. پٽين کي تون چاچي پئي پٽي چپ ڪري تون ويهه. مان ته چاچي چوان جنت ٿي ۾ بس رب پناهه ڏي باقي گهر ۾ ٻار ڏنئي ني الا نه ڇڏيندئي ڪو چڍو ثابت چانهه ۾ ٻوڙي پئي کائيندئي ها هيڏي آ گرا کا هيڏي آ ها با هيڏي ساڙيا توکي هٿ ئي خراب هيڏانهن ويهه هيڏو ويهه تون ويهه سائين ڪنهن کي ٺڳاريون چوان ڏي ويهه تون ويهه اما کي ٺڳاريون منهنجي ويهه ويهه تون ويهه بس هڻ تون هڻ ڇڪي رک اچي هاڻي تون کا کا اچي بسم الله ڪر اچ کا ڇڏ اما کي تون اما هي هل ته تون به ته قهر ٿي ڪرين ٿورو هلڪو هٿ رک نه هين ائين ٽريڪٽر وانگر هڻ هڻ لڳو پيو هڻ هڻ لڳو پيو ٿورو اما واري ٽيم تي ٿورو هلڪو هٿ رکي منهنجي ٽيم ته زياده کائيندس ڏسين نه هاڻي ڀلا ڇا آهي کا جان ڇڏا چپ ڪري.